شۇنداق چىرايلىق بۇيەردىن ئۆي ئاپتۇ، قورۇ، ئۆي بار. ئاشۇ خوش بولۇپ، ئۆزىنى ئېسالماي قاپتۇ، رابىيە خامۇش بولدى. نەچچە پۇل بولغان دېسەم، 540 مىڭ قاپتۇ. ئەرزان ئۆي. يوغان ئۆي. ئۆينىڭ خىزمىتى. ئۇنى كۆرۈپ، ئۇنى بىر مۇبارەكلەپ قويۇپ، شۇنىڭدىن كېيىن ئۇنى بىر ياخشى تەسەللىلەندى. ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەنى سىدھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. كۈندىلىك سائىتىمىز بويىچە بۈگۈن چىسلاغا 2023-يىل 5-ئاينىڭ 5-كۈنى، ھەپتىگە جۈمە، ۋەتەنداش. ئاۋۋال ئادەتتىكىدەك ماۋزۇ، ماۋزۇغا باغلىق پىكىر ۋە پىكىرگە باغلىق ماۋزۇلار ئۈستىدە ۋەزىيەتتىن ئاڭلايسىز، ۋەتەنداش. خەۋەر مۇنداق. تەيۋەن بوغۇزىنىڭ تىنچلىقى يەر شارىدا ھالقىلىق مەسىلە. ئامېرىكا يەر شارى بويىچە ئۇرۇشقا تەييارلىق قىلىش بۇيرۇقى چۈشۈردى. ئۈچىنچى دۇنيا ئۇرۇشى يېتىپ كەلدىمۇ؟ ماۋزۇلۇق ۋىدېئو فىلىم 5-ئاينىڭ 5-كۈنى يۇتۇبتا ئېلان قىلىندى. ئاپتورى 57. جىددىي خەۋەر. يەنە بىر خەۋەر، ۋەتەنداش. قايتارما ھۇجۇم ئاستا-ئاستا باشلاندى. ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىي تۇيۇقسىز گائاگانى زىيارەت قىلدى ۋە پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننى قانداق جازالايدىغانلىقىنى ئۆز كۆزى بىلەن كۆرمەكچى بولدى. ماۋزۇلۇق فىلىم 5-ئاينىڭ 5-كۈنى يۇتۇبتا ئېلان قىلىندى. ئاپتورى يېڭى تاڭلىقلار تېلېۋىزىيەسى. مۇتەخەسسىسلەر، يەنە بىر خەۋەر. جۇڭگو ئامېرىكا كورېيە ئىتتىپاقىنىڭ يېڭى ھەرىكەت پائالىيەتلىرى جۇڭگوغا تەھدىت پەيدا قىلدى، دەپ ھېسابلىدى، دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق ۋىدېئو فىلىم 5-ئاينىڭ 5-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگرامما، ۋىدېئو فىلىم ئەمەس ئىكەن، ماقالە ئىكەن جۇمۇ، خەۋەر ماقالە. ماقالە ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. يەنە بىر خەۋەر. رۇسىيە ئۇكرائىنا ئاخىرى يارىشامدۇ؟ ئامېرىكا جۇڭگو نۇقتىلىق ۋاقىت نۇقتىسىغا تىكىلمەكتە. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 5-كۈنى دۇنيا ئاخبارات تورىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 5-ئاينىڭ 3-كۈنى ئىككى دانە ئادەمسىز ئايروپىلان كرېمل سارىيىغا ھۇجۇم قىلدى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننى ئۆلتۈرۈشكە ئۇرۇندى. شۇنىڭدىن كېيىن ئۇكرائىنا بۇ ئىشنى ئىنكار قىلغان بولسىمۇ، لېكىن بۇ ۋەقە ئۇكرائىنا خەلقىگە چەكسىز ئىلھام ئاتا قىلدى. 5-ئاينىڭ 1-كۈنى ئۇكرائىنا دۆلەت مۇداپىئە مىنىستىرى ئۇكرائىنا ئارمىيەسىنىڭ تەييارلىنىپ بولغانلىقىنى، باھار پەسىللىك قايتارما ھۇجۇمغا ئۆتىدىغانلىقىنى ئېلان قىلدى. تەيۋەننىڭ كەلگۈسى ئامېرىكا ئارمىيەسىنىڭ كەلگۈسىدۇر. ئاسىيادا ئاسىياچە ناتو قۇرۇلدى. ئامېرىكا تەيۋەن ئىستىخباراتتىن ئورتاق بەھرىمەن بولىدىغان بولدى. كۆپچىلىك گەپ ماۋزۇلۇق ۋىدېئو فىلىم 5-ئاينىڭ 5-كۈنى يۇتۇبتا ئېلان قىلىندى. ئامېرىكا، ياپونىيە، كورېيە قوماندانلىرى يادرو سۇ ئاستى پاراخوتىدا جەم بولدى. تەيۋەن يادرو مۇھاپىزەت كۈنلۈكى ئاستىغا كىرگۈزۈلدى. ماۋزۇلۇق ۋىدېئو فىلىم. مۇشۇنى ئاڭلايسىز، مۇشۇ خەۋەرنىڭ ئۆزىدىلا جۇڭگو تۈگەشتى دەۋېرىڭ ھە، ۋەتەنداش. ئۇۋىسى تۇرۇپ سېسىيدۇ. يا قول ئېچىپ تەيۋەنگە ئۇرۇش قىلالمايدۇ، يا ئۇرۇش قىلمايمەن دەپ جىم تۇرالمايدۇ. كومپارتىيە مۇشۇنىڭ بىلەنلا ئۆزىنىڭ ئۇۋىسىدىنلا سېسىيدۇ. ۋاقىت ئۇزۇن ئەمەس، قاراڭ. ئامېرىكا، ياپونىيە، جەنۇبىي كورېيە، يېقىندا كورېيە كىرگەن ئامېرىكىنىڭ يادرو سۇ ئاستى پاراخوتىغا جەم بولدى. قوماندانلار، بەلكى ئاسىيا ئۇرۇش مەيدانى قوماندانلىرى تەيۋەننى يادرو مۇھاپىزەت كۈنلۈكى ئاستىغا ئالدى. تۈگىدىغۇ. تەيۋەنگە 3 مىليون ئارمىيە بىلەن ھۇجۇم قىلىدىغان، تەيۋەنگە ھېلىقى بېلىقچى كېمىلىرى بىلەن ھۇجۇم قىلىدىغان ئالاھىدە قىسىملار ۋە لياۋنىڭ پورتى، نېمە، لياۋنىڭ ئاماتكىسى بىلەن ھۇجۇم قىلىدىغان، تەييارلىق قىلىۋاتقان، ھەر خىل گەپلەرنى قىلىۋاتقان جۇڭگو كومپارتىيەسى بۈگۈن ئەمدى سىز بۇ گەپنى ئاڭلىدىڭىز. تەيۋەن ئامېرىكا باشچىلىقىدىكى ئاسىيادىكى ئىتتىپاقداشلار ياكى ئاسىياچە ناتونىڭ قوماندانلىرىنىڭ گېپىچە ھازىر تەيۋەن يادرو مۇھاپىزەت كۈنلۈكى ئاستىغا ئېلىندى. خەۋىرىڭىز باركى، جۇڭگو كومپارتىيەسى جەنۇبىي كورېيە دېڭىز پورتىغا كىرىپ كەلگەن ئامېرىكىنىڭ يادرو سۇ ئاستى پاراخوتى 466 دانە يادرو بومبىسى، راكېتا، 466 دانە يادرو بومبىسى جۇڭگونىڭ ھەر قانداق زېمىنىنىڭ ھەر قانداق بۇلۇڭ-بۇرجەكلىرىگە يېتىپ بارالايدۇ دېيىلدى. بۇ توغرىدا سىلەرگە سۆزلىمىدۇق، ۋەتەنداشلار. دېمەك، شۇ پاراخوت، ھەربىي پاراخوت ھازىر دېڭىزغا كىردى. ئەمدى ئۇ قوماندانلار جەم بولدى دېگەندىن كېيىن، بۇ يەردە بىر ئىش بار دەۋېرىڭ، ھە، ۋەتەنداش. تاللانما ئابزاس. ئوبزورچى خۇاڭ شىزۇڭ تەيۋەنلىك. تەيۋەننىڭ تەقدىرى پۈتۈن دۇنيانىڭ تەقدىرىگە باغلىنىپ بولدى. پۇلغا قارايدىغان يىللار. ۋىدېئو فىلىم، 5-ئاينىڭ 8-كۈنى. ۋەتەندىشىم، مانا بۇ ۋەزىيەت ھەم لېكسىيە دېسەڭ، ماۋزۇ بىلەنلا، مۇشۇنىڭدا سۆزلىنىدىغان سۆزلەرنىڭ مەزمۇنىنىڭ ھەممىسى شۇ ئىكەنلىكىنى قەيت قىلىپ بولسىڭىز بولىدۇ، ۋەتەندىشىم.